السلام عليكم أعزائي المشاهدين. بعد ما درنا ensemble de définition ودرنا des exercices، إذا دابا نشوفو إن شاء الله الفقرة الموالية اللي هي égalité de deux fonctions، أي تساوي دالتين عدديتين. إذا بالنسبة كنا شفنا فوقاش نقولو عددين متساويان، إذا دابا نقولو السؤال اللي يطرح عندنا دالة اف ودالة جي، واش نقدرو نقولو أنهم متساويين؟ تحت أي شرط نقدرو نقولو أنهم متساويين. بطبيعة الحال effectivement اف ممكن إلا كان عندنا اف و جي نقدرو نقولو أن اف تساوي جي. دابا quelles sont les conditions أو شنو هما الشروط اللي خصهم يتحققوا باش نقدرو نقولو أن اف تساوي جي؟ هنا سوا اف اي جي دو فونكسيون، إذا على حساب ما عرفنا لحد الآن أن كل دالة عندها مجموعة التعريف ديالها اللي هي الدومين دو ديفينيسيون. إذا سوا اف عندها الدومين دو ديفينيسيون ديالها دي اف، جي عندها الدومين دو ديفينيسيون دي جي. On dit que f et g sont égales et on écrit f égale g. نقول أن f و g تساويين ونكتب f تساوي g كوم سا سي تحققوا جوج شروط. الشرط الأول خاص دي اف كتساوي دي جي كتساوي واحد المجموعة، بحال مثلا كانت تساوي دي ار بلس هادي تكون تساوي دي ار بلس، كانت ار تساوي دي، يعني اف أول حاجة دي ار خاصها تساوي دي جي خاصها تساوي واحد المجموعة. بون نعرفوها من بعد على حساب لي زيكزيرسيس. الشرط الثاني خاص ان اف دو اكس كتساوي لنا جي دو اكس بوغ تو اكس دو دي. كيما خديت اكس من هاد المجموعة هادي خاص اف دو اكس كتساوي لنا جي دو اكس. الوغ هادو هما الشرطين اللي خاصهم يتحققوا. الشرط الاول خاص يكون عندهم نفس مجموعة التعريف، يعني دي اف، وما يقدروا يكون عندهم مجموعة تعريف مختلفين، ولكن على البارتي اللي فيها دي اف كيساوي دي جي خاص، وكانت اف دو اكس كتساوي جي دو اكس على هاد لابارتي دي، الوغ اف ايكالا جي. اذا باش نفهمو مزيان نحاولو نديرو واحد ابليكاسيون سوا اف اي جي دو فونكسيون ديفيني بار. لا خدينا لا فونكسيون ديفيني بار اف دو اكس ايكال راسين اكس 3 بلس اكس كاري، والداله الثانيه جي دو اكس كتساوي لنا لا فالور ابسولي القيمه المطلقه دو اكس راسين اكس بلس 1. اذا question où montrer que f égale à g. L'application numéro 2, soit h est k deux fonctions définies par h de x égale à x carré et k de x égale à x3 sur x. Bon, هنا question هنا نروح قال لك montrer que f égale à g، يعني عطينا الجواب، مي هنا غنشوفوا واش h تساوي k ou bien des faits différents. إذا على بركة الله. بون قبل ما ندوز ندير الجواب نديرو غابيل على الفالور ابسولي دو x. الوغ الفالور ابسولي دو اكس شحال كتساوي لنا؟ القيمة المطلقة ديال اكس شحال كتساوي؟ اللي هي 2 كا، سوا اكس سوا موان اكس. الوغ كتساوي لنا اكس سي اكس بوزيتيف، كتساوي لنا موان اكس سي اكس نيجاتيف. دو بلس لا فالور ابسولي لي بروبريتي اللي قلنا اي توجور بوزيتيف. لا فالور ابسولي ديال اي عدد، مثلا القيمة المطلقة ديال 5 هي 5، القيمة المطلقة ديال ناقص 5 في هاد الحالة ناقص 5 عدد سالب، عفوا ان اكس اصلا مساوي صفر، ناقص 5 عدد سالب. الوغ شنو هي القيمة المطلقة ديالو؟ هي ناقص 5 هي 5. دونك القيمة المطلقة ديال أي عدد اكس دائما موجبة. كاين خاصية أخرى اللي نحتاجوها ودرناها ديجا في خاصية الجذور المربعة، أن غاسين اكس كاري أون جينيرال بوغ تو اكس de R تساوي هي la valeur absolue de x. نقدروا نبرهنو عليها سون بروبليم، مي بوغ لو مومون ما نحتاجوش البرهان، نحتاجو غير الخاصية. إذا على بركة الله نبداو الجواب. ريبونس إذا سوا اف. إذا أول حاجة نديرو il faut déterminer دي اف و دي جي. باش نشوفو الشرط الأول خصنا نحلو دي اف و دي جي. on a f de x تساوي لنا غاسين x3 بلس x كاري. شحال كتساوي لنا هادي؟ غتساوي لنا ممكن نعملو ب x كاري، تساوي لنا هي x كاري فاكتور دو x بلس 1. دونك شنو هي دي اف؟ دونك دي اف كتساوي لنا هي x appartient à r tel que x carré facteur de x plus 1 positif. إذن دي اف هي اكس يساوي ار، بحيث اللي داخل جذر مربع يجب أن يكون موجبا. أوغ اكس كاري كيفاش دايرة دائما لو سيني ديالها؟ أوغ اكس كاري توجور بوزيتيف.
الوغ باش تكون هذا البرودوي بوزيتيف خاص نيسيسيرمون تكون هذه بوزيتيف. باش يكون لو برودوي عندنا هذه موجبه والجداء موجب، اذا خاص هذه تكون موجبه دو. الوغ df هي l'ensemble des x appartient à R tel que x plus 1 كيولي موجب اللي هي x أكبر أو يساوي ناقص 1 دو alors df كتساوي لنا هو l'ensemble des x appartient à R بحيث x supérieur ou égal à moins 1 كبر أو تساوي ناقص 1. إذا x كبر ناقص 1 هو المجال moins 1 plus l'infini. هذا هو التأثير. دابا نحاولو نحددو دي جي. قلنا g du x égale la valeur absolue de x racine x plus 1. On a dg هي l'ensemble des x appartient à R بحيث هنا الفالور ابسولو دو x ما فيهاش مشكل، هنا x بلس 1 داخل الجذر بحيث x بلس 1 موجب c'est-à-dire هي l'ensemble des x appartient à R tel que x supérieur ou égal à moins 1. Donc هو l'intervalle moins 1 plus l'infini. هذا هو الدج. Par suite شنو لقينا دابا؟ الشرط الأول كنظن بان لكم أنه تحقق، أن الدي اف كتساوي لنا الدي جي دو دي اف كتساوي الدي جي كتساوي لنا الانترفال موان 1 بلس لانفيني. هذا هو الشرط الأول. دابا ندوزو للشرط الثاني. شنو قلنا الشرط الثاني؟ الشرط الثاني أن اف دو اكس خاصها تساوي جي دو اكس بور توت اكس de moins 1 plus l'infini. Donc on va essayer d'effacer ici. نمحيو هنايا. Alors on a أولا ناخذ واحد x soit x appartient à l'intervalle moins 1 plus l'infini. هذا هو اللي سميناه. غناخدو اكس في هذا المجال وغنشوفو واش اف دو اكس كتساوي لنا جي دو اكس ولا مكتساويش. قلنا اف دو اكس كتساوي لنا هي غاسين اكس 3 بلس اكس كاري اللي قلنا كتساوي لنا هي غاسين اكس كاري فاكتور دو اكس بلس 1. وهذا كيساوي لنا شنو؟ هو غاسين إكس كاري. هذا موجب وهذا موجب على هذا المجال، إذا ممكن نفرق عليهم جذر مربع سون بروبليم. إكس بلس 1 أوغ على حساب الغابل اللي قلنا غاسين إكس كاري هي لا فالور أبسولي دو إكس. هذه هي القيمة المطلقة دو إكس غاسين إكس بلس 1 وهاد ليكسبرسيون هو جي دو إكس. ألوغ سوسي إيكال جي دو إكس. دونك شنو لقينا هنا؟ Alors, pour tout x de moins 1 plus l'infini, on a f de x égale à g de x. C'est la condition numéro 2. Donc de 1 et 2 on déduit que نستنتج من 1 و 2 نستنتج d'après 1 et 2 de 1 et 2 on déduit que نستنتج on déduit que f égale à g. On déduit que f égale à g. Bien sûr sur moins 1 plus l'infini. Et il y a l'ensemble de définitions de f et g.
بون دابا نحاولوا نشوفوا ليكزامبل نيميرو 2. ليكزامبل نيميرو 2 تنمحيو هنايا. دابا بنفس الطريقه نحاولوا نحدوا دي اش و دي جي. قلنا اش دو اكس ايكال اكس كاري اي كا دو اكس كتساوي لنا اكس 3 سور اكس. قلنا h de x égale à x carré. Donc, dh égale combien dans ce cas? Bien sûr, il y a, c'est facile. Il y a r, car est une fonction polynomiale, mais fait généralement pas, mais fait voilà. Alors, égale à r. Et dk, que ça veut dire l'ensemble des x appartient à r, tel que x différent de 0. علاش درنا x différent de 0 حيت عندنا هنا x 3 sur x. alors هذه كتساوي لنا هي r ستار هي r نجمة. ديك هي r نجمة. جميع الأعداد ما عدا صفر هي r نجمة. alors qu'est-ce qu'on peut déduire؟ نديرو puisque on a trouvé dh différent de dk. Alors, h différent de k. Sans vérifier la deuxième condition. Puisque الشرط الأول ما محققش، وفي أول وهلة ملي كنشوف h de x égale x carré و k de x égale x 3 sur x كنقول هنا x 3 sur x ممكن نخرج في x تلقاي كتساويها، مي نو ما كتساويهاش. علاش؟ حيت هنا دي ك هي r ستار والاخرى عندها r. دونك الدالتين ما متساويينش. إذا ممكن بون ناخذ شي مثال آخر. مثلا اكزومبل نيميرو 3 نقدروا نسبريميو هادشي مزيان. اكزومبل نيميرو 3 كوم سا نكونوا درنا اكزارسيس مع الفقره. Exemple numéro 3, la 3, soit maintenant f et g deux fonctions définies par نقدر ناخذ مثلا f de x c'est une 1 sur racine x moins 2, g de x, la fonction définie par racine x plus 2 sur x moins 4. Alors, on va essayer de trouver est-ce que f égale à g ou bien f égale à différent de g. Premièrement, qu'est-ce qu'on va faire? Réponse. On va essayer de trouver df et dg. On a df égale. لاحظوا أن مجموعة التعريف كنستعملوها دائما كحجة df. يعني في كل فقرة تقريبا خصني نحدد df عاد نبدا نخدم. سينو ما حددتش df ما نقدر ندير والو. إلا نعطيوها لنا في ليكزارسيس كيقول لك سوا f la fonction définie sur r أو r star أو 0 plus l'infini etc. df égale l'ensemble des x appartient à r tel que عندنا هنا جذر مربع x ناقص 2 تخالف 0. Donc, df et l'ensemble des x appartient à r tel que racine x différent de 2. Or, racine x égale à 2, c'est-à-dire, la racine x c'est 2, alors x égale à 4. Il suffit de passer, si l'on a alors petit, alors racine x au carré égale 2k. Si on a a égale à b, alors a au carré égale à b au carré. Mais إلا كانت عندنا أو كاري égale à b au carré هادشي ما كيعطيناش a تساوي في اتونسيون كتساوي في حالة إلا كانت أو b دومي سيني يعني هادو نفس الإشارة.
c'est-à-dire x égale à 4. D'où df كتساوي لنا df في الحالة هي x appartient à r tel que x différent de 4. اش عطينا هي r prévu de 4. Et voilà l'intervalle moins l'infini 4 union 4 plus l'infini. إذا دابا نحدو مجموعة التعريفات ديال g. قلنا g de x égale racine x plus 2 sur x moins 4. Donc dg égale combien? dg égale x appartient à r tel que x moins 4 différent de 0. وهذا الشيء كيعطينا alors tg égale x appartient à r tel que x يخالف 4 وهذا هو r prévu de 4. Qu'est-ce qu'on peut déduire؟ غادي نستنتج أن df كتساوي لنا dg d'où donc df égale à dg égale à r prévu de 4. دابا شنو بقالنا الشرط الثاني غنشوفوا الشرط الثاني محقق ولا محققش. اذا الشرط الاول محقق غنشوفوا الشرط الثاني اللي هو pour tout x de r moins 4 غنشوفوا واش f de x كتساوي g de x ولا كتخالفها. alors soit x appartient à f ou bien dg ou bien نخالفوا ثلاثه كيتساواو soit x appartient à f alors soit x on a f de x égale soit نطلق من f de x ونلقى g de x soit نطلق من g de x ونلقى f de x. on a f de x égale 1 sur racine x moins 2. إذا هنا pour se débarrasser des racines carrées باش نتخلصوا من جذر مربع في المقام نقدروا نضربوا في المرافق. شنو هو المرافق ديال a moins b هي a plus b. alors ceci égale combien? c'est racine x plus 2 sur racine x moins 2 facteur de racine x plus 2. اش كيساوي لنا هادشي؟ هو جذر x زائد 2 على a moins b facteur de a plus b c'est a carré moins b carré. ceci égale racine x carré اللي هي x moins 2 carré اللي هي 4. وهذا بالدور ديالها شنو هي g de x. donc هذا نسميوها condition 1 وغادي نسميوها هذه هي f de x نسميوها condition 2 de 1 et 2 on déduit que par conséquent on déduit que f égale g sur r moins 4. إذن إلى هنا نكون قد أنهينا فقرة égalité de deux fonctions. Bien sûr, on va essayer de faire d'autres exemples, Inch'Allah. Et au revoir.